السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فرید بلوچ آں شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ پاک تمام واجہان صحت و سلامت بکنت، ہچ گونہ سختی و سوری مگنداتیں۔ آموزش تنبورہ فرید پنجمین جلسہ۔ چک، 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 تکرار کن۔ چک، تکرار کن۔ چک، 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 تکرار کن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دست سبک گر، سبک، سبک، ہاں۔ سر سیمانی زور مدے دست۔ ماشاءاللہ۔ تکراری کن۔ سک، سک بگو۔ ہاں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آفرین، ماشاءاللہ۔ امید کناں کہ کلیپ مورد پسند قرار بگریت و اے نودربرانی کہ پیتش تنبور بسکن چند چیز توصیہ کنیں۔ اولاً کہ وقتی کہ پیتش بنیادی تنبورے بسکن، اگر اصولی تنبورے بسکن، قطعاً پیشرفت کنیں۔ انچو کہ واجہ فرید الان پنجمی جلسہ یو، کلیپانی از اول تے فضای مجازی منتشر بوتیں۔ بس دیسے اولی روز چون جات، دومی جلسہ چون جات، الان پنجمی جلسہ یو کہ ماشاءاللہ تنبورہ نسبتاً نیم صاف ہو۔ و انشاءاللہ اگر دگہ پنج جلسہ، 10 جلسہ دگہ تمرین بکن، انشاءاللہ یقین پنجہ جتہ کن۔ نوں بزرگواران، ہر ساز اگر ما اصولی و بنیادی شروع کنیں، قطعاً یادگیری آسان بوت۔ وشیں اللہ گنجی رحمتان باوٹ۔